اٹھیا اٹھیا اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم شاہ مردان شیر یزدان قوت پروردگار لفتا اللہ علی اللہ سیفی اللہ ذوالفقار فتنہ لے اتسان سنی جنگل پہاڑ کہتے ہیں نادے علی علی مشکل میری کو حل کر مشکل کشا علی کوئی منے تا بھی علی علی ہے کوئی نہ منے تا بھی علی علی ہے اگے آدم اللہ تیرے ماننے سے علی بڑھتا نہیں تیرے نام ماننے سے علی کا کچھ جاتا نہیں اللہ درجات بلند کرے علامہ ناصر ملتانہ نے سونا جملہ فرمائے وہ فرمائے جو علی کو چھوڑ دے علی کا جاتا کچھ نہیں جسے علی چھوڑ دے اس کا رہتا کچھ نہیں اک جنت اصلو ہوا نہیں لگی اک جنت اصلو ہوا نہیں لگی جن دی کفنی دکھا کے شفا نہیں لگی اک جنت اصلو ہوا نہیں لگی جن دی کفنی دکھا کے شفا نہیں لگی بغض ہے درد نسلا تباہ کر گئی ہے یہ بیماری کو کوئی بھی دوا نہیں لگی جو ہے نا میرے پاس تھوڑے ٹائم اس مجلس مکمل پڑھو صلوات بابا سے بلند سے اگر تھوڑی توجہ ہوئے تو میں مولا دے دشمن گل کراں تے اپنے جگر منبر تے پیر رکھدا توجہ میرے پاس ہوئے ادا پیاں فضول کرتے ہو شکوا علی کے دشمن سے جب آپ کا نہیں وہ علی کا کیسے چاہے دل وچ علی Yeah.
مولا سلامت رکھے سر میرے پاس میں بلا پی پڑھ جاں سلطان الاکرین بابا ام بھائی بھٹی پڑھ درانے نے پہلے 14 کمان وات حاج توان بیٹھا لگے گئے پہلے 14 کمان وات حاج توان میرے مولا دا فرمان جو مومن دی نماز میں علی مومن دا حج میں علی اس دن میں بڑا شزا محبی تو جو ہر سال کا زندگی دا کوئی پتہ نہیں آیا دارو کربلا تو گھن کے شام تائیں اکبر دا قاتل ہس ہس کے شراب پی پی کے اکبر دی ماں دے سامنے آ کے آدائی تے دا اکبر مائل ہے بلند کر سونے تو پیا دا اکبر دا قاتل دربار چھ آیا او تے یزید نے آ گل لایا
اللہ دی قسم ہے تفصیل نال پڑھا لیکن نہیں آخری وین رب اکبر دی قسم یاد پڑ گیا او ماتمیو اے اکبر دے قاتل حالت بابا مختار شاہ اللہ لعنت کرے شمے کمینے تے شہید انعام دیتا ہے اے کمینہ انعام زمین تے سٹ کے ادے کم ودے انعام تھوڑا ہے شہید دیتا ہے کیڑا کم کیتا ہے اس ویلے کمینہ حساس کے ادے میں دے ظلم دا قرض نہ نہ سجدا تے تھوڑے لکھ دے عالم شاہی او تے دے کئی فوجی او ناکام رہے اچھا میرے بیٹے